اومدیم چهارشنبه بازار رضوان‌شهر، جای شما خالی. تا آخر ولاگ با ما همراه باشید. چه تربچه‌هایی. همین میوه کیلو 100,000. قابل تو نداره. سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در چهارشنبه بازار محلی رضوان‌شهر با حال و هوای پاییزی. امروز چهارشنبه 2 مهر ماه و ساعت حدود 9:30 صبح. بازارهای هفتگی در گیلان یکی از جاذبه‌های گردشگری هر شهر محسوب می‌شه که با عرضهٔ تازه و قیمت مناسب محصولات محلی، میوه و تره‌بار، مرغ و جوجه، علاوه بر اون می‌شه به عنوان یک تراپی و محلی برای دید و بازدید آشنایان حساب کرد. این بازار که در نزدیکی میدان نماز برگزار می‌شه، از صبح تا غروب برقراره و محل فروش محصولات تازه است. قبلاً هم ولاگی از این بازار رو در کانال قرار دادیم که در پلی‌لیست مربوط به شهر رضوان‌شهر کانال ما می‌تونید پیداش کنید. علاوه بر اون ولاگ‌های زیاد دیگری هم از این شهر در این پلی‌لیست موجوده، مثل رانندگی از پونل به رضوان‌شهر و گردش و رانندگی در جاهای مختلف اون. لایک، کامنت و حمایت فراموش نشه. اگر به گیلان‌گردی و شمال‌گردی هم علاقه دارید، حتماً کانال ما رو سابسکرایب کنید. امیدوارم که از این بازار زیبا لذت ببرید. حاجی نارنج هم. ماهی سفید، ماهی سرخ. این کپور قیمت. فصل پرورشی. سلام، سلام. خسته نباشید. اینم آمور و کپور. آلبالچه. اینم سیاه‌بری. پنیر ماسال. اصلاً مال ماساله؟ بله. کیلو چنده؟ مرسی. 380، 450. این گوسفندی یا گاویه؟ بله. این گوسفندیه؟ این گاوی، این گوسفندی. این درشتا گوسفندی 400 و؟ 150. پس شما. خود. زالزالک هم هست. ماشاءالله، ماهی تفایی. خود بنوا، الان شما چی دارید دوری؟ ما همه چی فکر کنم، ما کارا کنم. پیاز گفته. آقا، لام خرید نمونی، هزار بوده. همین پدر نیمه، قرآن. بازار تا غروبه دیگه. زیاد نگفتم. لوبیا بکشم؟ 2 کیلو ببر، 2 کیلو ببر. چیز خوبه اصلاً. همین دانه داره. چشم شما بیزار. چشم شما بیزار. نه؟ نه، مال آژانسه. مال آژانسه. خدمتی، خدمتی. سیب 70. اینم زیتون تازه. انگور کیلو چنده؟ انگور برای جریان. گوسفرده. الان کیلو چند می‌گه؟ کیلو چند حاجی؟ 60 می‌گه. کیلو 60. 70 می‌گه. 60. انگور 120. نه، خربزه. خربزه 60. 60. بله. میوه‌های میوه، اون بازار میوه‌ش خیلی عالی. لبو 100 تومن. سلام. سلام. نارنگی کیلو چنده؟ جان، 100. 100. خسته نباشی. چند کیلو؟ زیتون ماری ببری فرمودن. تازه هم هست. سلام برسون، قربان. حمید، گلابی چنده؟ حمید، گلابی. گلابی 100. گلابی 100. عمو. انار خوشگل. انار چند؟ انار 80 تومن. 80 تومن. طلا، طلا. هم خاصیتو قرمز انار. باغبان کار درست. ما 140. پنیر تبریز 170. عمو جان، مغازه 200، اینه 180 بده. پیاز 25 تومن. خیار 50. بادمجون. حسن جان، گوجه کیلو چنده؟ 35. 35. بخش بکنی. انشالله. بای بگی بخش. خیار کیلو چنده؟ 70. خیار گرون شده، ها؟ همین عکس هم بگی. خدمت. حسن نباش. گوجه خیار، گوجه خیار. خیار محلی گوجه، خیار محلی گوجه. دست شما درد نکنه. هرکی خوش اومدید. یوتیوب می‌ذاریم. یوتیوب خارجی. اینم کدو بهاره، اسفند، بوشهر. مرداب سراوان باشه. الاغ هم جاش خالی. اینم پنیر و کره محلی. حاجی داره ویدیوی منه. سلام. اینم چوچاق. هم زالزالک. کیلو چنده؟ 250. درشت. ادویه‌جات. بادمجان سیر. بدهی به سر به فلک کشته، بدهی. آقا، شعار، شعار ملی. سالم بخور، سالم بمان. این شعار ما. سالم بخور، سالم بمان. آجا، خرمایی بنده. همه رقم میوه کیلو 100,000، همه رقم کیلو 100,000. اینم همه رقم 100. همه میوه کیلو 100,000، همه میوه کیلو 100,000، همه رقم کیلو 100,000. میوه همه رقم کیلو 100,000، میوه همه رقم کیلو 100,000. همه رقم 100، همه رقم 100. کیلو 30 تومن. همه رقم میوه کیلو 100,000، میوه همه رقم کیلو 50. ببینیم. کپور 50. ماهی شور دودی. 550. 550. خسته نباشید. همین انتهای بازار. این قسمت مرغ فروشیه، برم بگیرم. مرغ محلی. اینا پارچه فروشی‌ها، اینا لباس و پارچه. برم می‌گیرم، برم مرغ بگیرم. آقا، زمانش هم بردم، زمان هدیه، ساعت هدیه، ساعت کامل بساط داشت. چند تا 650؟ عکس گرفتی؟ آره. این محلی اصلاً. دونه‌ای بعد از اینو از لیلاق زندونه آوردم. اینا دونه‌ای هم، بله. دونه‌ای چنده؟ دونه‌ای در میاد 500. خروس هم، ها؟ بله، خروس هم. قاز چنده؟ قاز هم دونه‌ای 1 تومن. دست شما درد نکنه. هم داره. بوقلمون هم داره. این جوجه بوقلمون. شماره منو بزن. شما برگشتنی؟ اصلاً بهزاد معلوم. بهزاد من میدون رسیدی. دم درست می‌شم. زبانی. کیلویی دونه‌ایه؟ کیلو چنده؟ بوقلمون کیلو 300. درشت. روز خبرنگاره. اینجا مالیات می‌گیریم، آقا، برای عکس. چندش بود؟ تخم مرغ دونه 8 تا. من صبح حالا اینه بخواه، یه حاجه بخواه. دونه 8000. خروسا چی؟ خروس دونه میاد 850. یه بوقلمون، ها؟ بوقلمون. اون چنده؟ بوقلمون کیلو 350. کیلو 300. نه، کمتر هست. مصنوعی الان 350 تومن داره. خروسا می‌خوره اصلاً. محلی همون بعد. اینا گنه تابه‌ای نمک‌کار یا نمکیار. اینم گمج ظرفی. سیمدار عزیز جان، همه سیمدار ببرید. تو چه بادا؟ 370، قابلش هم نیست. اینا با چه شماره اوده ده دادا؟ انگور خلفای عباسی. به قول نیکان سیتی زمینی. این حاجی خوش بود. همسایه، همسایه. حاجی آبدار. کیلو 80. سیب همه رقم 80. حاجی نارنگی رو ارزون. ها؟ نه بابا، لسه نه زور نه بابا. عدالت نمامه. کیوی. 180 تومن جارو. شخصی. کیلو کریو، گروه کیلو کریو. هر کی کیلو کریو، مغازه بده. شیرین انگور عطار، شیرین انگور عطار. تاش 200، 250. انگور 120 تا. بعد می‌گی قیمت. اینم فلفل شیرین آسان. بازار زیاد نیست. این آشغالم. سلام آشغالم. خسته نباشید. اینم کدو. پنیر محلی هم داره آشغالم. انواع رب ترشی. خسته نباشید. چشم، برمی‌گردم از شما خرید. شما می‌گه من شروع به کار نکردم. آشغالم کلیپ می‌زنه. اینم عسل تالش و خلخال. قابل تو نداره. مرسی. چون کوچولویه. پول نداریم بزرگتر بخریم. روی 280 داره تا به بالا. خیارشور خونگی، زیتون ریز، 60، 100، این باقالی خیس کرده، مزهٔ غذا، 150، گوشتی 160، روغن زیتون، پنیر سیاه‌مزگی.